سݨ گھنو۔ ہݨ اس ٹائم علیانی صاحب توں بعد نماز۔ ہوں جیسے پردیس سے میں اپنے وطن پہنچا ہوں، جیسے سر چاؤ حلالیو۔ میں اپنے وطن پہنچا ہوں۔ ہاں، لطف معراج کا اک آن میں آیا مجھ کو، میرے شبیر نے سینے سے لگایا مجھ کو۔ توجہ۔ شبیر، اچھا۔ نے سینے سے لگایا مجھ کو۔ ہاں، ایسا دروازہ رحمت کو کھلا دیکھا۔ زیدی صاحب قبلہ، میں آخری جملے تے انتہائی توجہ دا طالب ہاں۔ کو کھلا دیکھا ہے، ایسا دروازہ رحمت کو کھلا دیکھا ہے، میں نے شبیر کے خیمے میں خدا دیکھا ہے۔ ہائے۔ سر مہربانی۔ الحمدللہ رب العالمین۔ میں نے شبیر کے خیمے میں خدا دیکھا ہے۔ سر، میں دو سطراں تلاوت کر ڳیا، اے تیسری سطر پڑھݨ والا۔ الحمدللہ، جوں جوں اڳلا منزل ایویں اڳے سفر کردے پئے ہیں، تساں الحمدللہ سوہݨا رسپانس پئے ݙیندے وے۔ میں تہاݙی داد تے، تہاݙی توجہ تے مطمئن ہاں۔ مین شے ہوندے مومنین کوں متوجہ کراوݨ۔ او ذاکر واسطے بڑا اہم ہوندے۔ ہݨ تساں ہر بندے میرے والے پاسے تکدا پئے، میرے والے پاسے غور اچ ہے، توجہ اچ ہے۔ الحمدللہ میں ممنون ہاں، تہاݙا مشکور ہاں، لیکن تیسری سطر نہیں۔ قرآن دی قسم ہے، جنت دی ٹکٹ ہے جیڑھی جناب تک پہنچاوݨی ہے۔ جھولیاں دراز کرو، وصول کرو، جیڑھا ٻولیسی او زوار بݨسی، جیڑھا نہ ٻولیسی اوہی زوار بݨسی۔ لیکن ٻولݨ والے بندے کول 6 مہینے لیٹ ویسی، ویسی سہی۔ پیر جاشا جی قبلہ، اے آہدے حر، میں پچھ سڳدا اوݙے 9 لکھ ایݙے 72۔ جݙاں توں حسین بادشاہ دے کول آئیں، اوں ویلے 72 دی کیفیت کیا ہئی؟ 72 ہی ٻڈھے وی ہن، جوان وی ہن، ٻچے وی ہن۔ بوڑھے وی ہن، جوان وی ہن، ٻچے وی ہن۔ 72 دے وچ بوڑھے وی ہن، ٻچے وی ہن، جوان وی ہن۔ اݙے 9 لکھ ہے، 72 دی کیفیت کیا ہئی؟ کیفیت کیا ہئی؟ حر ٻول کے جواب ݙے کے آہدے، جے پچھئی آ میں تینوں ݙساواں، میں نے اس فوج کے انداز نرالے دیکھے۔ بے حلالیو، تہاݙا دعویٰ ہے کہ تساں شاعری سݨدے ہو، تو پھر توجہ کرائے۔ میں نے اس فوج کے انداز نرالے دیکھے، اپنے مولا کے سبھی راز نرالے دیکھے۔ توجہ سے۔ مولا کے سبھی راز نرالے۔ پھر کیا؟ سارے قرآن ولایت کے ہیں قاری نکلے، ان کے بوڑھے بھی جوانوں پہ ہیں بھاری نکلے، ان کے بوڑھے، توجہ، اچھا، بھاری نکلے۔ ہاں، ہر سپاہی کا ہے معیار جدا دیکھا ہے، ہر سپاہی کا ہے معیار جدا دیکھا ہے، میں نے 9 لاکھ سے اصغر کو بڑا دیکھا ہے۔ شاباش۔ اللہ اکبر۔ سر مہربانی۔ میں نے 9 لاکھ سے اصغر کو۔ کمال تاں اڳاں تھیسی سئیں۔ اتھے تک تیرے مزاج چیک کردا رہیا۔ سطر ہݨ پڑھنی۔ میں نے 9 لاکھ سے اصغر کو بڑا دیکھا ہے۔ میں نے 9 لاکھ سے اصغر کو بڑا دیکھا ہے۔ حاضر ٻیٹھے ہو؟ او ہک ڳالھ کیتی ونڄاں، اتھے ہک لفظ ہے رومال۔ تیݙے ٻچے وی ڄاݨدن جیڑھا جناب حر دے متھے تے رومال ٻدھا ہویا ہئی۔ تیݙے ٻچے وی واقف ہن۔ میں تاں تہاݙے کول سݨ کے ذاکری کھڑا کرداں۔ تساں ماویں دیاں جھولیاں چ ہاوے تے بادشاہ دا ذکر نصیب ہویا، الحمدللہ۔ عرس فیض ریشو بزرگ ہو ساݙے۔ میں ڄمے نہ ہمی تے تساں عزادار ہاوے۔ اے ترس ہے تہاݙے تے عالیہ بی بی the, اے کرم ہے مسافرہ شام بی بی the, جو تساں ذکر سݨی سڳدے ہو، ذاکر نوں پڑھائی ڄاݨدے وے۔ اے میرا علم تے ہتھ ہے، تک لفظ رومال پڑھی کھڑاں، سمجھائی کھڑاں، ڈیفینیشن کیتی کھڑاں۔ ہݨ سر چوا ݙکھائیں میرے پاسے، مینوں مولا دی قسم آہدے، حر جیڑھے ویلے توں اپݨے خیمے چوں نکل کے میدان والے پاسے روانہ ہوئے، تیری اپݨی ذاتی ظاہری کیفیت کیا ہئی؟ اس ویلے جناب حر ٻول کے جواب ݙے کے آہدے، آ میں تینوں ݙساواں، جب میں خیمے سے چلا اپنی شہادت کے لیے، جب میں خیمے سے چلا اپنی شہادت کے لیے، ہر قدم میرا اٹھا گویا عبادت کے لیے۔ توجہ سے۔ میرا اٹھا گویا عبادت کے لیے۔ ہاں، چلتے چلتے ہوئے میدان میں آ پہنچا ہوں، اور پھر خدمت یزدان میں آ پہنچا ہوں۔ میرے ماتھے پہ جو رومال بندھا دیکھا، ہاں، میرے ماتھے پہ جمال جیڑھا میرے متھے نال رومال ٻدھا ہوئے تینوں ݙساں، ہے میرے ماتھے پہ جو رومال بندھا دیکھا ہے، میں نے خود موت کی آنکھوں میں حیا دیکھا ہے۔ میرے ماتھے پہ جو رومال بندھا دیکھا، بسم اللہ، بندھا دیکھا ہے، میں نے خود موت کی آنکھوں میں۔ آہدے حر تیرا ہک بیٹا ہئی، ہک علی بن حر۔ جمال آہدے تیں او وی میدان کربلا شہید کرا چھوڑے۔ تیرا حق بݨدا توں پتر کوں سہرے پاویں ہا، اوندی خوشی ݙیکھیں ہا، اوندی شادی کریں ہا۔ ہائے، کتنا ٻولیں تے حق ادا ہووے مرشد۔ بات بڑی وݙی کرݨ لڳا، پر مولا دی قسم ہے، حر آہدے میݙا کمال ہی نہیں۔ اے میرا کمال تاں نہیں۔ آہدے حر بیٹا تیرا کمال کیندا ہے؟ بیٹا تیرا شہید، تیرا بیٹا ہویا، ایندے وچ کمال کیندا ہے؟ کمال کیندا ہے؟ تو حر ٻول کے جواب ݙے کے ڳل کیڑھی کردا ہے، یہ تو کربل کے شہنشاہ کی مہربانی ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ذہناں دے دریچے کھول کے نوکر دی بات دا وزن کرائے ہم بے۔ یہ تو کربل کے شہنشاہ کی مہربانی ہے، یہ تو کربل کے توجہ! شہنشاہ کی مہربانی ہے، ایک بیٹے کی بھی کوئی بھلا قربانی ہے۔ توجہ! حر بھرا، سر جی، زیدی صاحب قبلہ۔ بھلا قربانی ہے۔ سات بیٹے بھی جو مجھ کو میرا مولا دیتا، سارے اکبر کی میں نعلین کا صدقہ دیتا۔ شاباش، شاباش۔ سر مہربانی، سر مہربانی، سر بہت مہربانی، سر بہت مہربانی۔ سات بیٹے بھی جو مجھ کو میرا مولا دیتا، سارے اکبر کی میں نعلین کا صدقہ دیتا۔ تو تو اندھا ہے، بھلا تو نے بھی کیا دیکھا ہے؟ حر آہدے جمال اندھا ہے، بھلا تو نے بھی کیا دیکھا ہے؟ میں نے اس موت میں جینے کا مزہ دیکھا ہے۔ آیا اکبر دی، آیا اکبر دی جاگیر دے وچوں تھی کے۔ سجاد رہیا ہے۔ آہدا کھڑا ہئی، اٹھی ݙیکھ میں جیندی گھن آیاں تیݙے پالݨ والی۔ بسم اللہ کراں۔ عالیہ راضی ہووی بابا، نوکراں سئیں۔ جی آکھا سئیں۔ ہلاؤ سئیں۔ اٹھی ݙیکھ میں جیندی گھن آیاں تیݙے پالݨ والی۔ جی آکھا، جی آکھا۔ میݙا خیال ہے تھوڑا جیہاں سمجھاواں چا، رت رووݨ آلا امام، زخمی سینے آلے بھرا دی قبر دو ݙیکھ کے کھڑا آہدے، اکبر اٹھی ݙیکھ میں جیندی گھن آیاں تیݙے پالݨ والی۔ یا حسین، صدقے تھی ونڄاں بابا۔ تیݙی ماء اجڑی کوں کھا ڳئی اے، بازار دی نجس فضا اے۔ او ہݨ آپ لہا چا محمل توں، تھی ڳئی کمزور۔ آہدے اکبر جاڳ، میکوں شام کھا ڳئی۔ واہ واہ۔ صدقے بھائی، صدقے بھائی، ہݨ آپ لہا چا محمل توں، تھی ڳئی کمزور۔ پورا بند پڑھداں بابا، پڑھداں بابا، تہاݙے ٻچڑے جیون۔ صدقے تھی۔ آیا اکبر دی جاگیر دے وچ تھی کے سجاد رہیا ہے۔ آہدا کھڑا ہئی، اٹھی ݙیکھ میں جیندی گھن آیاں تیݙے پالݨ والی۔ ہائے۔ لیم۔ تیݙی ماء اجڑی کوں کھا ڳئی اے، بازار دی نجس فضا اے۔ او ہݨ آپ لہا چا محمل توں، تھی ڳئی کمزور۔ صدقے تھی ونڄاں۔ ایݙا وݙا مجمع ہے، ذاکر گر لوگ ٻیٹھے ہو، ہتھ جوڑی کھڑاں، سید ہو، امتی ہو، شیعہ ہو یا سنی ہو، تہاݙے پیراں تے ہتھ رکھی کھڑاں، ترائے نقصان ڳݨوینداں سجاد دے۔ ہنج نہ آوی تیݙا مقدر ہائے، ایݙی اچی کریں جو نال آلا مومن گواہ بݨے۔ پہلا پہلا نقصان، 53 چوں ترائے محمل۔ ہائے۔ ݙوجھا نقصان، 120 چوں 12۔ زیدی صاحب قبلہ، 16 جون پدراڑ میں پڑھدا پیوم، میݙے نال علی رضا کھوکھر پچھوں ٻیٹھا ہئی۔ اٹھی کھڑے جلے میں لفظ آکھے، اس آکھے مصطفیٰ پاکستان دا ذاکر ہیں، اڄ توں بعد انج نہ پڑھا کر۔ میں کہ کیویں پڑھاؤں؟ آکھے جیویں میں آہداں سطر انج پڑھی کر۔ میں کہ قبلہ پڑھاں کیویں؟ انہاں آکھے توں انج پڑھا کر، ترائے تابوت 12 جنازے۔ ہائے۔ اللہ اکبر۔ نو یتیم، بشیر مہاری۔ ہائے۔ میں صدقے تھی ونڄاں، بشیر عام بندہ نہیں۔ علی دی دھی حکم ݙتا ہے، سجاد مہاری بشیر ہووے۔ رات باقر دے بابے دی ودھ ڳئی، اماں توں یثرب دی شہزادی، بشیر شام دا وسدے۔ اماں ایݙی اجڑ ڳئی جو شام دے وسدے لوکاں دے ناں چا پکائے نی۔ بی بی آہدے رت رووݨ آلا جݙاں کمیلے دے دربار ڳئی ہم، کوئی ہک ݙیہاڑ تاں نائم کھڑی رہی آ، پورے ترے ݙیہاڑے کھڑی رہی آ۔ اے دربار چھݨکا ودا کریندا ہئی، جیڑھے ویلے میݙے محمل دے تلے آندا ہئی، بی بی آہدی ہے، میݙے دی ہے، میں اکھیں تے پٹی چا ٻنھدا ہئی، میݙے محمل دو کن کر کے آہدا ہئی، بھرا نال کربلا کُس ڳئی ہویا، او کمیلے دے دربار نہ آویا، توں کجا اے دربار۔ کون آہدے شیعہ نہیں روندے؟ ولا انہیں بابا علی راضی ہوئے، میں لکھ بسم اللہ کراں، تیݙے ٻچڑے جیون۔ بشیر مہاری، اکبر دی جاگیر دا بندہ۔ ہائے، جابر ابن عبداللہ انصاری مجاور۔ ابا اسی قبر دی ٹیک لڳا پیا ہئی۔ ترائے معاملہ تے نگاہ پئی۔ ٹیک چھوڑی، دعا دے ہتھ چا کے آہدے، اللہ شالا او نہ ہوون۔ ہائے، ٻیل نہ سمجھے، کون سمجھے؟ شالا او نہ ہوون۔ ول اپݨے آپ کوں آہدے، جابر، او ہوون ہا، 53 محمل ہووے ہا۔ اے تاں کوئی ترائے لٹے ہوئے ولے آندن۔ ونڄ اپݨے سرداراں دا پیغام سݨا۔ ساو دی ٹیک تے ٹرے، سرحد دے ٻنے تے آ کھڑے۔ ایݙوں سجاد دا قافلہ قریب ہے۔ میکوں مولا دی قسم، ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آہدے، پردیسی، راہگیر، مسافر، میݙا سلام۔ رت رووݨ آلا آہدے، میݙا سلام۔ او وی آہدے، جے تیݙے پردہ دار ٹر سڳدن تاں محمل ٻہا، نہیں ٹر سڳدے تاں 9 میل دا ولا ہی مار، ٻاہر مار کے گزر ونڄ۔ میکوں مولا دی قسم ہے، محمل تڑپیے، دھی علی دی ہولے ہولے آواز ہے، سجاد کیوں رک ڳئے؟ اماں، میں اپݨی مرضی نال تاں نہ رکا، میں روکا ڳیا۔ بی بی آہدے، اتھاں کیندی جرات ہے جیڑھا تیکوں روکے؟ اماں، نگری دے سرداراں دا مجاور ہے۔ جیڑھا آہدے جے پردہ دار ٹر سڳدے نہیں تاں محمل ٻہا، نہیں ٹر سڳدے 9 میل دا ولا ہی ٻاہر مار کے گزر ونڄ۔ بی بی آہدی ہے، پچھ ݙے حکم کیندا ہے؟ ہائے۔ میں صدقے۔ جلے بی بی آکھے، جابر توں پچھ ݙے کیندا حکم ہے؟ رت رووݨ آلا آہدے، جابر، ݙساؤ ایں نگری دا سردار کون ہے؟ آرڈر کیندے پئے چلدن؟ آہدے، ایں نگری دے ݙو سردار ہن۔ آہدے، ناں چا۔ آہدے، بسم اللہ الرحمن الرحیم۔ وݙے سردار دا نام بادشاہ حسین۔ سجاد آہدے، اسے دا حکم ہے۔ ہتھ جوڑ کے آہدے، نہ پردیسی، او ایݙا کریم ہے، او کہیں کوں کجھ نہیں آہدا۔ سید آہدے، سچ آکھائی، اگر او کہیں کوں کجھ آکھے ہا، اے محمل آلی شام کیوں ونڄے ہا؟ سید آہدے، میں رت کیوں روواں، میݙے ماݨ صدقے۔ عالیہ راضی ہوا ہے، عالیہ راضی ہوا ہے۔ لکھ بسم اللہ کراں ویروں، تیݙی جوانی سلامت ہووے۔ میں بسم اللہ کراں۔ آہدے، ݙوجھے سردار دا ناں چا۔ آہدے، بسم اللہ الرحمن الرحیم۔ بادشاہ عباس۔ آہدے، اسے دا حکم ہے۔ جابر آہدے، اسے دا حکم ہے۔ میکوں مولا دی قسم ہے، کوئی جا سوہݨا ناں چائس۔ تڑپیے دھی علی دی۔ بی بی آہدی ہے، سجاد، جابر کوں آکھ جے تھک نہیں پیا تاں ہک دفعہ ناں ولا چا۔ چاچا جی، تہاݙی وسدی ہوئی اکھ دی قسم ہے، نو وار علی دی دھی پچھدی رہی ہے۔ جابر ݙسیندا رہیے۔ جابر کوں کوئی ٻول پووݨ لڳن، ہتھ جوڑ کے آہدے، پردیسی، جیڑھی بی بی بار بار غازی دا پچھدی ہے، المالے دی کیا لڳدی ہے؟ سید آہدے، نہ روا، جݙاں اے وسدی آئی، تیݙا سردار ایندا نوکر سݙویندا ہئی۔ آہدے، سچ ݙسا، اے کوئی اکبر دے پالݨ آلی ماں۔ واہ واہ، واہ واہ۔ تیݙے امتحان نہیں گھنݨا۔ اتھائیں ہک جملہ سݨ۔ میں دعا چا ݙیواں تیݙی زندگی ہووے۔ میں صدقے تھی ونڄاں۔ آہدے، مہربانی کرو، ایں عزت آلی بی بی the ناں ݙساؤ۔ سجاد دی رت وہہ ڳئی۔ جابر ہتھ جوڑے، پردیسی، میں اے سمجھینداں، مرد واسطے اوکھا ہوندا ہے پردہ دار دا ناں ݙساوݨا۔ اگر ناراض ہوویں میں معافی چاہنداں، لیکن میں کہیں دا ملازم ہاں، میݙی مجبوری ہے، عزت آلی بی بی the ناں ݙسا۔ سجاد آہدے، ایں ڳالھوں نہ رناں جو تیں ناں کیوں پچھے؟ جابر آہدے، تے رووݨ دی وجہ؟ سجاد آہدے، میں سوچیندا کھڑاں، میں تیکوں ایں بی بی the کیڑھا کیڑھا ناں ݙساواں۔ جݙاں وسدی آئی دا ہکو ناں ہئی، جݙاں دے بھرا مارے، کوئی بھراواں موئی سݙیندے، کوئی پردیسݨ سݙیندے، کوئی شام دی کہیں صدقے بھائی۔ عالیہ راضی ہوئے، میں صدقے۔ آہدے، بی بی the ناں؟ سجاد آہدے، ام المصائب۔ زیدی صاحب قبلہ، جلے ام المصائب دا نام ہے، میکوں مولا دی قسم، جابر ٻاہلے قدم چیندا ہویا ابا اس دی قبر تے آ۔ قبر تے ٹکر مار کے آہدے، مولا عجیب رنگ دا قافلہ ہے۔ جیڑھا مہاری عورت روندے، سالار قافلہ مرد نہیں، مستور ہے، ناں ام المصائب ہے۔ جیلے ام المصائب دا نام آئے توں مومن آویں، تیݙی ہائے نکل ڳئی ہے، عباس دی قبر ہلی ہے۔ ہولے ہولے آواز ہے، جابر سخت کلامی تے ناوی کیتی نا مولا، اچھا جیں بی بی the ناں ام المصائب ہے، لڳا ونڄوں بی بی دے محمل دے تلے کھلو راویں، محمل دا پاوا چا نپے، اوکوں آکھ نوکر عباس پیا پچھدائی، تیݙا پیکا ناں متاں زینب ہا، میکوں ݙس اے بنت امام، او کیا ساوریاں دی جاگیر وچوں ڈھہی آئی ام المصائب۔ اللہم صل علی محمد و آل محمد۔ 5 منٹاں واسطے تساں پچھلے پنج چار بندے اتھاں سامݨے آ ونڄو۔ ایویں تھوڑے جیہے منٹاں واسطے وت اپݨی جگہ تے بے شک رہو۔ اتھاں ٻہو نا، اینوں ٻہو، سامݨے میݙے ٻہو نا۔ صلوات با آواز بلند تلاوت فرماؤ۔ صلی اللہ۔ وارثان تطہیر تے۔